اسلام عنايت الله ارشاد علي حسيني سلام ڪيو وعليڪم السلام مون سان موجود آهي اسان جي سنڌ جو تمام وڏو نالو ڀاء بلاول کوکر صاحب سر اسلام عليڪم. السلام سر ڪهڙا حال خوش آهيو ظفر صاحب خير ٺيڪ ٺاڪ الله جا سويري احسان. جيئن توهان ذڪر ڪيو پئي هرمين هوٽل سان گڏ هي اسان سان تمام پرين پيارو اسان جو محبوب شخصيت ڀاء عبدالحڪيم کوسو صاحب به اسان سان گڏ آهي ان جو فرزند ان جو ڀاڻيجو ادا ممتاز به ڳالهه اها آهي ته ڳالهه آهي خلوص ۽ پيار ۽ محبت جي ۽ خلوص ۽ پيار محبت اسان کي ايترو مليو جو ٿورڙين گهڙين ۾ حقيقت اها آهي ته سمجهون ٿا عبدالحڪيم کوسي صاحب سان ڄڻ اسان جو سالن جو رشتو هجي ۽ وري ڳالهه ڪنداسين هن هوٽل جي چانهه جي چانهه به لاجواب آهي جڏهن به اچو جيڪب آباد موسٽ welcome Al-Haramain hotel تي چانهه ضرور پيجو اها منهنجي توهان کي راء آهي مهرباني دوستو لک قرب لک لائق. هي اسان جو انتهائي معزز ۽ مهربان دوست عبدالحڪيم کوسو صاحب سر ڪهڙا حال خوش آهيو الله جا احسان توهان جون محبتون سائين وڏيون مهربانيون. سر اصل ۾ اسان جو تجربو آهي تقريبن سڄي پاڪستان جو.